مردم۔ زی مبارک قاضی دنیا میسج یلاں کہ ذگریاں کہ کافر گوشی و براتاں وغیرہ، مبارک قاضی زبان اللہ ذات چی زندگی چیر کتا۔ آئی زندگی بس ہمیں زائیں تا میمری بروت۔ وا شراب و سدان ہے اور ہمیشہ را باز مردم آسمان چاڑی۔ لیکن مبارک قاضی گوشاں پچ کا موزانی منی گپاں چی بات تو خوب زادیے۔ ہرچی داد کنے بدے۔ ہمینچو ذات و داد کنے بدے من ترا گوشگا ہوں۔ لیکن باندہ یک روچی کہتے تو خدائے دستا قبر و آخرت تک کپے۔ اللہ ترا یک یک حساب گیت کہ تو چون ذگریانی حمایت تھا، چون وتی یعنی کہ دین مخالفت گپ جنگا تی وائس میں کرا موجود انت۔ تو یک مسلمان، یک کمکی وتی زبان لگام بدے، تو یک قاضی فیملی تعلق دارے، تئی مردم درو امام بوتگن مدیستگن، لیکن اللہ پاک ترا یک شرابی کتا، اگرچہ تو قوم ہیرو ہے، چیا کہ قوم انچی چیز پسند کن، گانا، ناچ، ہاں، شراب و ای چیز، آ قومی کہ ای وڑی نہ روت ہیرو بکن، اللہ ور رحم بکنت۔ آن ہیرو کہ ای وڑی نہ اللہ ور رحم بکنت۔ اللہ اعجاز نہیں پاک گنوکیں کہ ذگریاں کہ کافر گوشی۔ ذگری کہ کافر نہ ہیں، گڑا اے رنگا مسلمان ہوں کافر ہیں، ہرچی نماز نہ کن چی ذگری ہیں، کافر ہیں۔ چی ذگری، چی اللہ نبی ء مننا، پیغمبر ء مننا، خدایا مننا۔ نی تو پرچے کہ قاضی بلوچانی ہیرو قاضی، قاضی کہ بلوچاں وقت تر بلوچ پرچے دیما نیارن تر بلوچ ہیرو نہ کن، تئی مال پہ غداری و ٹگی مول اجازہ بو۔ تئی مال پہ غریب حق ورگ مظلوم ہے، ترا کس و قوم ہیرو نہ کن دیما تو نیارے ہمیں واسطہ۔ نی تو پاک گنوک نہ زان چی بکناں، چی بگوشاں، شما روچے ملا یا پروپیگنڈا سازے بلوچانی ذگریانی باروا، بری قاضی باروا شما ملا چون ہیں؟ مردم۔ زی مبارک قاضی دنیا میسج یلاں کہ ذگریاں کہ کافر گوشی و براتاں وغیرہ، مبارک قاضی زبان اللہ ذات چی زندگی چیر کتا۔ آئی زندگی بس ہمیں زائیں تا میمری بروت۔ وا شراب و سدان ہے اور ہمیشہ